خضر نہ، نہ پڄے خنجر تلے ہوسوں، نہ ہک گردن تڄی ہوسے۔ اسی انصاف دا آکے میں جی۔ صلوات۔ صلوات پڑھݨا عظیم عبادت ہے، بآواز بلندتر صلوات۔ غریب آہدے میݙا روک میرا، میݙیاں بھیݨیں نال نہ۔ غریب آہدے میݙا روک میرا، میݙیاں بھیݨیں نال نہ۔ میکوں کیوں مجبور کریندیں؟ کوئی جرم تاں ݙس، جیڑھے جرم دے وچ وو مظلوم کوں جھڑکا۔ غریب آہدے میݙا روک میرا، میݙیاں بھیݨیں نال۔ غریب آہدے میݙا روک۔ غریب آہدے میݙا روک میرا، میݙیاں بھیݨیں نال نہ۔ غریب آہدے میݙا روک میرا، میݙیاں بھیݨیں نال نہ۔ تے میکوں کیوں مجبور کریندیں؟ کوئی جرم تاں ݙس، جیڑھے جرم دے وچ وو مظلوم کوں جھڑکاں ݙیندیں، جیندا کلمہ پڑھدے پتر رویندا۔ جیندا کلمہ پڑھدے وی پتر رویندا۔ پیا وو تعظیم کریندے، اشراف دا پتر ای، ہٹ ونڄ ہݙاں، میݙی تھکی ہوئی بھیݨ جڳیندے۔ صلوات پڑھݨا عظیم عبادت ہے، بآواز بلندتر صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ انہیں ݙو ہتھ بلند کر کے نہ ملے تو کوئی نعرہ حیدری۔ بآواز بلندتر صلوات۔ امام حسین علیہ السلام جݙاں اصغر کربلا دے میدان ہی گھن آئے نا، کمینے رو کے ݙیکھ کے آہدن، ایندی کوئی نہیں منݨی وچ کربل دے، بھاویں لکھ کوئی آ قرآن ݙکھاوے۔ او ایندی کوئی نہیں منݨی وچ کربل دے، بھاویں لکھ قرآن ݙکھاوے۔ او ایندی ماء ولی آئی ہتھ رکھ پاسے تے، اے وی اٹھدا ٻا۔ او ایندی ماء ولی آئی ہتھ رکھ پاسے تے، اے وی اٹھدا ٻاہندا ڄاوے۔ او ایکوں خطرہ بھیݨ دی چادر دا ہے۔ او اینکوں سنگے وی ویر عباس۔ او ایکوں خطرہ بھیݨ دی چادر دا ہے۔ او اینکوں سنگے وی ویر عباس۔ او ایکوں خطرہ بھیݨ دی چادر دا ہے، اینکوں سنگے وی ویر عباس۔ او کل ظہر ویلے اساں لٹ گھنسوں ہے۔ او ایندی بھیݨ دی پاک ردا اے۔ او کل ظہر ویلے اساں لٹ گھنسوں ہے۔ او ایندی بھیݨ دی پاک ردا اے۔ صلوات پڑھو بآواز بلند۔ صلوات پڑھݨا عظیم عبادت ہے، صلوات پڑھو بابا۔ اللہم۔ دعا ہے وارث زمانہ تہاݙی عبادت اپݨے دربار اچ قبول فرماوے۔ مومنین دا ٹور آیا، ذاکرین دی پڑھائی، میں حقیر دے چار لفظ۔ کائنات دا وارث اپݨے دربار اچ قبول فرماوے۔ قبلہ کوئی زیادہ دیر نہیں، فقط دربار دی حاضری ہے۔ مولا دا ذاکر آیا ٻیٹھے، کوں ٹائم ݙینے ہیں۔ بھئی صغیر حکم کیتا، ہک دا ہک ویݨ پڑھداں۔ غریب دا محرم مک ڳیا ہے۔ ہک ݙیہاڑ دا مہمان رہ ڳئے علی اکبر دا بابا۔ افسوس میݙی کم ظرفی دے، حر بدل ڳئے حالات۔ افسوس میݙی کم ظرفی دے، حر بدل ڳئے حالات۔ ہے ہر کوئی آرام دے وچ، ہکا بے چین سادات۔ جیڑھے حر دی زری دے زوار ٻیٹھے ہو، میں وی او جھا ݙیکھاں چا زوار صاحب۔ اڄے ہی جناب حر دی زری اداس ہے۔ حر دی دھی پیو دے کول آ کھڑی ہے، حر جھݨک ݙتی ہے، میں دھی کن ڳئی آویں؟ حر دی دھی جیڑھا جواب ݙتا ہے، بزرگاں دے رنگ وچ ویݨ سݨیناں۔ آہدی ہے، ناراض نہ تھیوے بابا سائیں، تیݙے دشمناں دے گھر ڳئی آں، انہاں بے وطناں دی غربت تے میں ہݨ تئیں روندی۔ آہدی ٻیٹھی ہے، ناراض نہ تھیوے بابا سائیں۔ آہدی ٻیٹھی ہے، ناراض نہ تھیوے بابا سائیں، تیݙے دشمناں دے گھر ڳئی آں، انہاں بے وطناں دی غربت تے میں ہݨ تئیں روندی رہی آں۔ آہدی ہے، بابا توں آہدا ہاویں ساݙے دشمن ہن، میں سݨین ڳالھیں ٻئیاں، مظلوم حسین دیاں تریہے بھیݨیں تیکوں ویر سݙیندیاں۔ سیدزادہ، 2 یا 2 منٹ۔ آہدی ہے، بابا تساں حکم ݙتا ہے، جرنیلاں دیاں دھیاں ونڄن، فاخر لباس پاون، دریا توں پاݨی بھر گھن آون۔ آہدی ہے، بابا میں تہاݙا آکھا من کے ٹر پئی آں۔ آہدی ہے، بابا میں مر ونڄاں، اے منظر نہ ݙیکھاں۔ آہدی ہے، بابا میں ݙٹھا ہے، ہک سیاہ رنگ دی اندھاری گھلی ہے۔ آہدی ہے، بابا میں راہ بھل ڳئی آں۔ آہدی ہے، بابا میں اللہ راضیاں دے خیماں دے نالوں آ گزری آں۔ کوئی بی بی آہدی ہے، مامے حر دی دھی جی آئی۔ کوئی بی بی آہدی ہے، چاچے حر دی دھی جی آئی۔ سیدزادہ، منبر دی قسم ہے۔ آہدی ہے، بابا مر ونڄاں، اے منظر میں نہ ݙیکھاں۔ آہدی ہے، بابا ہک وݙی عزت آلی بی بی ٻیٹھی ہئی، جئیں میکوں ہکل ماری ہے، بھرا دی دھی، ہک دفعہ ول آ۔ بابا میکوں جھولی اچ ٻلہایا سی، میݙا سر چما سی، میکوں آکھے، بابے کوں آکھے، وݙی عزت آلی بھیݨ پئی آہدی وی، 9 لکھ مارے، توں نہ مارے۔ میں تیݙا نوکر ہاں۔ بابے کوں آکھے، وݙی عزت آلی بھیݨ پئی آہدی وی، 9 لکھ مارے، توں نہ مار۔ توں تاں ساݙی دعا دا جمع ہے۔ آہدی ہے، بابا میں ٹرݨ دا ارادہ کیتا ہے، ہک میݙے سنگ دی ٻچی ہے، جئیں میݙا ہتھ نپا ہے۔ بابا میکوں علیحدہ خیمے اچ گھن ڳئی ہے۔ آہدی ہے، بابا میں مر ونڄاں، اے منظر میں نہ ݙیکھاں۔ آہدی ہے، بابا میں ݙٹھا ہے، ہک 6 مہینہ دا لال پینگھے ستا پیا ہئی۔ آہدی ہے، بابا اوندے منہ توں کپڑا ہٹایا سی۔ ہولے ہولے آہدی ہے، اصغر جاڳ، دریاواں دے مالک دی دھی آئی کھڑی وی۔ آہدی ہے، اصغر جاڳیا، چاچے حر دی دھی۔ رحم اللہ من کرل سورۃ فاتحہ، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بآواز بلند تر صلوات۔ نعرۂ تکبیر۔ جیویں خالق دا نام بلند ہے، اتنی بلند آواز۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی مشکل کشا علی۔ ایویں نے ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ یا علی مشکل کشا علی۔ حسینیت۔ ایں نعرے دی لوڑ ہے۔ حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمناں دی لعنت بے شمار۔ صلوات ہکا پڑھو تے نوبت میں شروع کراں۔ آواز کرو۔ آواز کون لا لیندا؟ آواز کون تھوڑا اوکھا کریندا، ساہ چھکیندا۔ دعا ہے مالک، تہاݙا اس بارگاہ تے، تہاݙا اپݨی بارگاہ اچ قبول فرمائے۔ جیڑھا اتھاں مجلس حسین اچ بیمار ہے، مولا سجاد بیماری دا واسطہ مکمل صحت یابی عطا فرمائے۔ جیڑھی جھولی اولاد واسطے سکدی ہے، مولا ماتمی بیٹھ عطا فرمائے۔ مولا اس علاقے دے جواناں بزرگاں دی زندگی دراز فرمائے۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی۔ تھوڑے جیہے ٹائم which میں سید ݙکھ سݨاوݨ۔ ݙیندے اجازت، میں تطہیر علی گران لکھ شروع کر۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا ولی، توں ہی توں میرا امام، مومن تے منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. اکھاں بند کر کے صلوات۔ الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المحرومة عن روث أبيها سيدة النساء العالمين. تھوڑے بندہ صلوات پڑھیے۔ بزرگ پڑھدے ہن، لکھدن راوی وچ سفراں دے۔ آکھے لکھدن راوی وچ سفراں دے۔ پڑھدا پیاں لکھدن راوی وچ سفراں دے، ہک عید حسین کوں آئی، او سمجھ کری ہایو عید والا، ہر ݙینہہ وی عید۔ او سمجھ کری ہایو عید والا، ہر ݙینہہ وی عید منا۔ سوہݨیا کیتی، لفظاں دے خریدار لوک ٻیٹھے۔ تہاݙی حیا کوں ݙیکھ کے ہک بزرگ آہدا بھئی اے بند پڑھدا۔ پڑھدا پیاں میں صدقہ تھیواں او بی بی توں، جئیں عید تے خاک رہائی۔ مٹی دے ٻہہ کے رونے کیا وٹھی چولے چا، چا منگئی دعا، جیندی جوڑی وردا۔ میں نوکر، میں لکھ دفعہ آکھاں، پڑھدا پیاں میں صدقہ تھیواں او بی بی توں، جئیں عید تے خاک رہائی، ٻیٹھی چولے چا، چا منگئی دعا، جیندی جوڑی وردا۔ سوہݨیا، میں نوکر، میں لکھ دفعہ۔ پڑھدا پیاں میں صدقہ تھیواں او بی بی توں، جئیں عید تے خاک رہائی، ٻیٹھی چولے چا، چا منگئی دعا، جیندی جوڑی وردا۔ ٻیٹھی چولے چا، چا منگئی دعاواں، جیندی جوڑی وردا۔ سوہݨیا کیتی۔ اپݨے ٹائم وچ باجے کھوہ والیو، تہاکوں ݙکھ ہوندے سݨینداں۔ جیندی لاش کئی ݙیہاڑے دروازے نال کھڑی رہی۔ میں نوکر بلا۔ جیندی لاش دروازے نال کھڑی رہی۔ اڄ شرما کے روسو۔ ݙو ݙینہاں دا مہمان رہ ڳئے اکبر دا بابا۔ ݙو ݙینہاں دا مہمان۔ شرماوݨ دے ݙینہہ نہیں رہ ڳئے۔ پتراں کوں نال لا کے قاضی دے دروازے تے آیا کھڑے۔ دستک ݙتس، قاضی ٻاہر ہے۔ فرمیندن، قاضی، انصاف دا لمبردار ہے، انصاف کوں پسند کریندے۔ قاضی، میں مسلم تیݙے کول ہک رات راہوݨ دی پناہ منگداں۔ تھوڑے بندہ ہے کیتی ہے۔ میں ہک رات راہوݨ دی پناہ منگداں۔ اس علاقے آلیو، جیڑھے مولا دے زوار ٻیٹھے میری گواہی ݙیسو۔ جیڑھے نیوے ڳئے، سیداں جھولی چا کے دعا پیا۔ مولا میں سمیت پاک 14 دا زوار بݨاوے۔ بھائی جان، اڄ عراق لڳے ونڄو نا، انہاں دے ناں دے ہوٹل بݨ ڳئے۔ فندق یتیمان مسلم۔ ساݙی زبان وچ ہوٹل آہدن، فارسی زبان وچ آہدن فندق۔ فندق یتیمان مسلم، فندق امیر مسلم، فندق ابراہیم، فندق محمد، عون محمد۔ اس علاقے آلیو، ݙیکھو پناہ کون کھڑے منگدے، جنہاں دے ناں دے اڄ ہوٹل بݨ ڳئے۔ بھلا تھی، بھلا تھی۔ جنہاں دے ناں دے اڄ ہوٹل بݨ ڳئے، او پناہ کھڑے منگدے۔ ہاں، منتاں کھڑے کرن۔ مسلم کوݨ ہے؟ باب الحوائج، جتھاں ہر حاجت پوری تھیندی ہووے، او پناہ ماݨو۔ اس علاقے آلیو، قاضی پناہ ݙے۔ پراں منہ کر کے آہدے، میں نہ ݙیندا، تیں اعلان نہیں سݨا؟ کوفے دے گورنر، سارے لعنت کرو چا۔ کوفے دے گورنر اعلان کرے، اگر کہیں مسلم یا مسلم دی جوڑی پناہ ݙتی، میں اوندا گھر جلا ݙیساں، اوندے ٻچے مرائے ویسن۔ میں پناہ ݙے سڳدا۔ میں کلھا نہیں، میݙے نال پتراں دی جوڑی ہے۔ اس علاقے آلیو، امام رنے تے رو کے آہدے، امیر مسلم رنے تے رو کے آہدے، میݙے نال جوڑی ہے۔ اے بڑی جلدی کر تے جواب ݙتی، شاید تیکوں انہاں دا تعارف نہیں۔ اے عباس دے بھݨیجن۔ انہاں دا وطن دور ہے، انہاں دی ماں مجبور ہے۔ انہاں دا وطن دور ہے، انہاں دی ماں مجبور ہے۔ چلو، میکوں نہیں ݙیندا، انہاں ݙو شہزاداں کوں پناہ ݙے۔ اے آہدے، میں انہاں کوں پناہ نہ ݙیندا۔ قاضی، انہاں کوں پناہ ݙے، چوکھی جھا ملݨی ہے۔ انہاں کوں پناہ ݙے۔ ایں آکھے، میں پناہ نہ ݙیندا۔ سید آہدے، ہک ٻیا احسان لا۔ انہاں ݙوہاں دا ہتھ نہ پکڑ۔ میں ڳلی دا موڑ مڑویاں نا، انہاں دا ہتھ چھوڑ ݙیویں۔ اے آہدے، میں اے نہ منیندا۔ اس علاقے آلیو، وݙے چھوٹا شہزادہ پیو دے اڳوں نکے نکے ہتھ ٻنھ کے آہدے، بابا، ایں ظالم دی کیوں منتاں کریندیں؟ بابا، توں اے ڳلی ٹر ونڄ، اساں اے ٹر ویندے۔ بابا، اساں ڄاݨوں، کوفے دیاں ڳلیاں ڄاݨوں۔ صدقے، صدقے، صدقے۔ چاچا، نت ذاکراں کوں سݨدے رہندے ہو جو امیر مسلم پتراں دے نندر دی دعا منگی۔ مسلم دی ہک مجبوری ہا۔ مجبوری میں ݙسیندا ہے، تساں کرݨی۔ روݨ وس اچ نہیں ہے، وس اچ۔ مجبوری میں ݙسیندا۔ مسلم کئی دفعہ کوشش کیتی جو پتراں کوں سامݨے کھڑا کے ٹر ونڄاں، لیکن عجیب حالت، بزرگ پڑھدے رہندے ہن، مسلم دی عجیب حالت ہی۔ کہیں ویلے چھوٹا دامن نپ گھندا ہے، کہیں ویلے وݙا دامن نپ گھندا ہے۔ رو رو کے آہدن، بابا توں جو ٹرا ویندیں، ساکوں ݙسا، اساں کنوں ونڄݨے؟ بابا توں جو ٹرا ویندیں، ساکوں ݙسا، ساکوں کیندے سہارے چھوڑی ویندیں؟ صدقے، صدقے، صدقے۔ مسلم کوݨ ہے؟ ٻولو۔ باب الحوائج۔ غلط ہے، تیری معرفت کوں سلام۔ باب الحوائج یعنی حاجت منداں دا دروازہ۔ حاجت منداں دے دروازے، ایں اتلے دروازے توں ݙیکھ کے آہدے، میݙا اللہ، شالا میݙے پتراں کوں نندر آوݨ۔ دعا اڄ ساقی عرش نال نہیں ٹکری چاچا جی۔ تلے ݙٹھس، ݙوہاں شہزاداں کوں نندر آ ڳئی۔ ایویں مٹی تے ݙوہیں شہزاداں کوں سمائس، سوکھا سمائس۔ اے تاں ماواں کول پچھنا، اے تاں ماواں کول پچھ۔ اڄ کل دیاں ماواں، گرمیاں ہوون، سردیاں ہوون، پتراں کوں مٹی تے نہیں سمیندیاں۔ اوں پیو دا حوصلہ ݙیکھ، گرم ریت تے اپݨی عبا ہیٹھاں وچھیندا ہے۔ وݙے پتر کوں سمایس، چھوٹے کوں سمایس۔ وݙے دے بازو تے چھوٹے دا سر، چھوٹے دی کھٻی بازو وݙے دی گردن وچ۔ سما کے ٹر۔ ایویں نہیں ٹرا۔ درجات بلند ہن بزرگاں دے۔ او پڑھدے رہندے ہن، مسلم دی عجیب حالت۔ ٹردا اڳاں ہئی، ݙیہدا پچھاں ہئی۔ ٹردا اڳاں ہئی، ݙیہدا پچھاں ہئی۔ وت پتراں دے نورانی منہ دو ݙیکھ کے آہدے، میݙے ٻچڑے مٹیاں دے رلݨ دے ݙا دے تاں نہ وے۔ تہاکوں تاں اڄاں رڄ کے ماں ہی ناہی ݙٹھا۔ تہاݙے نال تاں ماں ہوئی اڄاں پیار نہیں کیتا۔ بس، ایویں ٹر۔ وت پچھاں ݙیہدے۔ باجے کھوہ آلیو، دل ہی سوچس جو میں اوندا وکیل ہاں، جیں حوصلے کوں حوصلہ ݙتے، جیں صبر کوں صبر سکھائے، میں اوندا وکیل ہاں۔ اے دل ہی سوچ کے ٹر پئے۔ روندا روندا ہک توا نامی عورت دے دروازے تے۔ ایندے رووݨ دی آواز توا نامی عورت سݨی۔ روندی ٻیٹھی ہے، روندا ٻیٹھا ہے، دروازے تے ڳئی۔ پردیسی، کیوں ٻیٹھا روندیں؟ پاݨی ݙے۔ کیوں ٻیٹھا روندیں؟ بس میں ویݨ شروع کریندا، ماتم والا ویݨ ہے۔ پردیسی کیوں ٻیٹھا روندے؟ آؤ بسم اللہ۔ میرا بھرا وے، میں شروع کراں۔ آؤ بسم اللہ، بسم اللہ۔ پردیسی کیوں ٻیٹھا روندے؟ تیکوں نہیں پتہ، حسین دے وکیل کوں فوجاں ودیاں ڳولیندیاں۔ ونڄ کوئی گھر وی تاں ٹر ونڄ۔ تھئی میکوں بزرگاں دے لہجے چ بند آکھݨے، آکھو تاں سݨا ݙیواں۔ رُنے مسلم رو کے آہدے گھر میݙا، توں نہ بی بی تیݙے در تے کیوں ویرانہ، میں ٹردا ہاں تے ٹر نہ سڳدا، میکوں کھا ڳیا درد۔ صدقے، صدقے۔ روندا کھڑے تے رو کے آہدے گھر میݙا، اتوں نہ بی بی تیݙے در تے کیوں ویرانہ، میں ٹردا ہاں تے ٹر نہ سڳدا، میکوں کھا ڳیا درد۔ پتر آہدا روندا ٻیٹھا تے رو رو کے آہدا کتھے وطن میریا، کتھے سڄݨ رہے، نکھڑا ڈھیر ݙینہاں دا، نی کوئی خط سردار دا، نی آݨ کے خبراں۔ سوہݨیا کیتی ہے، میں نوکر میں لڳدا فاقہ، نہیں کوئی خط سردار دا، نہیں آݨ کے خبراں۔ اس روݨ آلیو، مسلم رُنے، تاں کوئی جواب ݙتا یا کوئی نہ۔ اے گھر دا دروازہ کھول ݙتا۔ روندی کھڑی ہے تے رو رو کے آہدی ہے، توں وکیل حسین دا، تے کنیز بتول قربان ہے۔ آ گھر وی حاضر سر حاضر ہے، ہک کھول میرے مہمان۔ سوہݨیا کیتی وے، اس علاقے آلیو۔ مسلم میں توا دے گھر ہے۔ توا دے کوئی میرے لائق حکم۔ سید آہدا جلدی کر، مصلیٰ عبادت گھن آ، میں نماز پڑھدا، میکوں ٻچڑاں دا ݙکھ آ ڳئے۔ نماز شروع کیتی، باجو کھوالیو، جو توا دا ہک نالائق پتر فوجاں دو ڳیا، جیڑھے وکیل کوں تساں ڳولیندے ودے ہو، ساݙے گھر مہمان۔ او ساݙے گھر مہمان ہے، توا دے گھر کوں فوجاں ویڑھ ڳئیاں۔ میں ایویں پڑھدا رہنا، برقع شریعت دا بچاوݨ دی خاطر مسلم گھر توں ٻاہر آئے۔ سوہݨی جنگ ودا کریندا ہئی، سوہݨی جنگ ودا کریندا ہئی، جو اچانک ہی دھوکے نال کھڈے چا کے جھلے۔ مسلم دے ہتھ پچھوں ٻدھے ہن، گھدی ویندے ہن، توائی نال ٹردی آندی، روندی آندی، آہدی میݙا شریف مہمان، کھادئی کجھ نہیں، پیتئی کجھ نہیں، اے کوفی نے تیرا تیکوں نہیں چھوڑنا۔ توا جو کوئی میرے لائق حکم، اے مجلس حسین ہے، یقیناً سارے ماتمی ٻیٹھے ہو، کوئی ہتھ دا کریندے ہو، کوئی چاقو تلوار زنجیر زنی نال عقیدت پیش کریندے ہو۔ میرا تہاݙے تے سوال ہے، بندہ زخمی ہووے، پیاس لڳدی ہے، توا جو کوئی حکم ہے، تہاݙا سیدہ دا کوئی نہیں، پاݨی گھن آ۔ او میں تساں، میݙی جوڑی وی تسی ہے۔ سوہݨی ہائے کیتی وے، میں تساں، میݙی جوڑی وی تسی ہے۔ توا آہدی جݙاں میں پاݨی بھرݨ ڳئی ہاں، ݙٹھم تاں صحیح سالم ہن۔ میں پاݨی بھر کے آئی ہاں، ݙٹھم تاں ہونٹ کٹے ہن، ݙو ݙند شہید ہو ڳئے۔ میں آکھیا، مولا گھبراؤ نہیں، میں ٻیا پاݨی گھن آندی ہاں، ٻیا پاݨی بھر کے آئی ہاں۔ پاݨی سینے لائے، پاݨی خون ملے، اوہا حالت۔ میرے ماں اور مسلم رُنا تے رو کے آہدے توا بھیݨ، ہک اے احسان نہیں، بھرا تے ٻیا احسان آ۔ کیڑھا احسان؟ سید آہدے گلاس پاݨی دا گھن چا، سامݨے والی دیوار تے چھڑک چھوڑ، زیادہ عرصہ نہیں، ہک ٻتری ݙیہاڑ بعد بھیݨ مل چوسی آ، بھرا نیزے دی چنج تے ہوسی آ، انہاں پکھائے تہاݙا نوکر ای تساں۔ سوہݨی ہائے کیتی وے، میں نوکر میں لکھ دفعہ آکھاں، انہاں پکھائے تہاݙا نوکر ای تساں مارا۔ توا آہدی مولا، سوکھی نشانی بیان کرو۔ اتھوں کئی امام آندے پئے، کنہاں گزرنا ہے، مولا کوئی سوکھی نشانی بیان کرو۔ مسلم آہدے طواف بھیݨ، جیڑھی امام علی چوسی آ اوکھی ہوسی، جیڑھا نیزے دی چنج تے ہوسی آ سوکھا ہوسی۔ ذرا سوکھا ہوسی۔ طواف بھیݨ امام دے نال سر سٹ ٹر پوے۔ لیکن جتھاں رش ودھݨ لڳسی، امام علی نیزے آلے کوں آکھسی، قرآن سݨایا، او رش ودھ ڳیا ہے۔ آکھسی قرآن سݨایا، وݙے ظالم لوگ۔ مسلم دے ہتھ پچھوں ٻدھی آندے، دارالامارہ دی چھت تے ٻدھی آندے، قبلہ کولوں سیر پڑھدے رہندے ہن۔ دارالامارہ دی چھت تے چڑھدا ٹائم کوئی ایسی پوڑی نہ آئی جو مسلم دی پیشانی دا بوسہ نہ گھدا ہووے۔ پوڑی آندا چڑھدا ہے، مدینے مکے دا منہ کر کے آہدے، بھیڑی ناڑے، او دے ظالم لوگ نی کوفے آلے۔ سوہݨی ہے کیتی وے، تہاݙے نبی کول ہک بندہ پیش تھیا، ہائے اللہ دا نبی، انسان دی سب توں وݙی بے کسی کیڑھی ہے؟ انہاں فرمایا، انسان دی سب توں وݙی بے کسی ہے، ہتھ پچھوں ٻدھے ہوئے کوئی منہ تے تماچے مارے۔ مسلم کوں کوئی اڳوں آ کے تماچے مریندا ہے، کوئی پچھوں آ کے وار کریندا ہے۔ مسلم دی کہیں حملے تے ݙا نہیں نکلی۔ جیڑھے ہک کمینہ آہدے ٻہوں لکیندا رہے، تیݙی جوڑی پکڑی ڳئی ہے۔ پترا دے کیا دے قوم ذلیل سوالی ہے، تہاݙا لال دا مہمان آ، جے پھڑدے ہو تساں میں بے کس تے، کرو چھے بڑیے احسان، کیڑھا احسان؟ ہک وار ملاؤ او جوڑی میݙی، میݙے دل وچ ارمان ہے۔ منہ چم گھناں ݙو پتراں دا، وت رلسن دیس نیاݨے۔ سیداں دے ٻچڑے، ٻچڑے، بابے دا وس نہیں لڳدا۔ سوہݨی ہے کیتی وے، تہاݙی محبت کوں ݙیکھ کے ماتم والا بیان کریناں۔ اس علاقے آلیو، ادو سجاد دا تھکا ہویا قافلہ کوفے دے سدے دروازے تے آئے۔ اڄاں امام ٻیٹھے نے، جو مسلم دنیا لاہݨ لڳ ڳئے۔ آئے سجاد، ساکوں بابے دی خوشبو پئی آندی ہے۔ وݙی دھی بابے دے سر دے تلوں آ کھڑی ہے۔ رنی تے رو کے آہدی ہے، تار دھی دے نال کوئی ڳالھ۔ ہائے تیری قادر دھیاں، ساݙے ٹٹدے ویندے۔ سوہݨی حق دی ہے، اس علاقے آلیو، وݙی دھی ہٹ ڳئی ہے، چھوٹی بابے دے سر دے تلوں آ کھڑی ہے، رنی تے رو رو کے آہدی ہے، ڈنگیاں ݙے کے او ماں نوں ٹورے، ݙس وے بابا، تیں کتھوں آن چھوڑے، ساݙے ویراں دا کوئی حال۔ دعا۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا.